علاوه، سني کان علاوه، سني کان علاوه حيدر جو نه ادب ڪري سگهندو نه پيار ڪري سگهندو. للڪار هي للڪار هي. واه واه واه. سردار علي حق چري ٿمي. واه واه سبحان. حيدر ڪرار، ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني سان پيار ڪيو. وڏن جو احترام ڪيو. واه احترام ڪيو. پر حيدر ته ڪيو پر حيدر جي پڳدار پٽ امام حسن به ڪيو. امام حسن سرڪار فرمايو، ابوبڪر صديق سان پيارا، عمر فاروق سان پيارا، عثمان غني سان پيارا، ان جي ڪري حسن به پٽ تي نالو ٿو رکي، ڀلي ڀائر موجود هجن پر قيامت تائين دنيا وارن کي خبر پوي ان آل رسول جو صحابه. هر صحابي نبي. توجه، ابوبڪر صديق سان پيار، ابوبڪر بن حسن پٽ تي نالو رکان ٿو. امام حسن سرڪار فرمايو، عمر فاروق سان پيارا، پٽ تي نالو رکان ٿو عمر بن حسن. عمر بن، عمر بن، بلنداو سان توهان به ڳالهايو، عمر بن عثمان غني سان پيارا، ان جي ڪري پٽ تي نالو ٿو رکان عثمان بن. مون ڪتاب لکيو آ شجره آل حيدر ڪرار، هنن جي تيسري ڪمپني جي ڪتابن مان 15 ڪتابن مان حوالا ڏنا آهن. ابوبڪر بن علي، عمر بن علي، عثمان بن علي، ٽن شهزادن تي حيدر ڪرار نالا رکيا. امام حسن سرڪار به ٽن شهر 11 ڪتابن مان حوالا ڏنا آهن. يا ڀائرن جي موجودگي ۾، ڀائرن جي موجودگي ۾ هاڻي حسين جو نالو نه رکيو. واه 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 واه. چئن ڪتابن مان ابوبڪر بن حسين، عمر بن حسين. واه واه. جنهن کي ابوبڪر بن حسين، جنهن کي توهان اسان علي چوندا آهيون، امام زين العابدين چوندا آهيون. سبحان الله. واه. ابوبڪر صديق کي گاري ڏيڻ وارا، سردار علي شاهه توکان سوال ٿو ڪري ته ڪنهن ابوبڪر صديق کي ڳالهائي ٿو؟ امام گهڻا؟ 12. اسان ته حيدر جي سڀني پٽن کي امام ڪري مڃيندا آهيون. واه. پر 12 امام چوندا آهن. گهڻا؟ 12. محبوب ڪريم. ڪير؟ محبوب ڪريم. حيدر ڪرار. حيدر ڪرار. حسن سرڪار. واه واه. حسين پاڪ. گهڻا ٿيا؟ 4. گهڻا ٿيا؟ 4. 12 مان 4 ويا. 8. بلند آواز سان، بلند آواز سان. 8. سردار علي شاهه توکان سوال ٿو ڪري، اي ابوبڪر صديق کي گهٽ وڌ ڳالهائڻ وارا، ٻڌاء ته صحيح، ابوبڪر صديق اٺن امامن جو نالو جن جي امامن جي 8 امامن جي نالي کي ڳالهائيندي تون اسان کي چوندو رهه امام زين العابدين، امام زمانه ايندو. اي سني تون ڇا ڪندين؟ سردار علي شاهه توکان پڇي ٿو، امام زمانه جڏهن ايندو پوء تون ڇا ڪندين؟ واه واه واه. اٺن امامن جو نالو آ. گهڻن جو؟ اٺن جو. گهڻن جو؟ اٺن جو. آخري امام، امام زمانه، امام مهدي، جنهن کي سڀ کان پهريان پهريان گار ڏني ويندي آ. الله اڪبر، الله اڪبر، الله اڪبر. جنهن جي لاء تعريف ڪئي ويندي آ. تعريف ڪرڻ کان بعد ۾ پڇا ڪري پٽ ڪنهن جو آ؟ چوندو حسين جو پٽ آ. اها گار ناهي. الله اڪبر. جنهن کي جو چوي ته هن جو پٽ نه هن جو پٽ، گار ناهي. گار. جي ڳالهايو. گار. پويان به ڳالهايو. پڳدار جو پٽ آ. امام حسن سر حيدر ڪرار، شير خدا جو شهزادو حسن سرڪار جي عالم آهي امام زمانه. حسن سرڪار جي اولاد مان آهي. سبحان الله. پيران پير دستگير جي لڙهي مان آهي. تون سيني تي هٿ هڻي ڪري چوين ٿو ته امام زمانه اسان جو آ. سردار علي شاهه توکان. वाह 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 इमाम ज़माना जो नालो तारुफ करायो या न? सुभान अल्लाह। ईमान बचाए छॾी सुभान अल्लाह। वाह वाह। इमाम ज़माना जो नालो मुहम्मद। सुभान अल्लाह। लक़ब इमाम महदी। लक़ब इमाम महदी। जी इमाम महदी। महदी इमाम महदी महदी। ऐं कुनियत नालो अथसि अबू बकर। इमाम ज़माना इमाम महदी जो नालो अबू बकर आहे। ए ॿुधा त सही दावा करण वारा पहिरियों तारुफ त करा त इमाम महदी आहे केरु। सुभान अल्लाह। वाह। हुसैन अली जो पीउ ई मटाए छॾियो। सरदार अली शाह तोखां सवाल थो करे इन खां वधीक धार आहे। वाह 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 सुभान। इमाम हसन सरकार खे कॾहिं न मञाई वेंदो आहे। जे इमाम हसन खे मञियो वेंदो त पीरनि जे पीर दस्तगीर खे मञियो वेंदो। इन जे करे हे महबूब जा परवानो हैदर पंहिंजे पुटनि ते नाला रखी करे तो असांखे ॿुधायो। हेॾे तवज्जो रहे। हुसैन सां त मोहब्बत कयूं था, हज़रत अब्बास खे त अलमदार चऊं था, पर हज़रत अब्बास अलमदार सां प्यार करे थो। हज़रत अब्बास अलमदार जो था उमर बिन अली, उस्मान बिन अली करबला में शहीद थिया। सुभान अल्लाह। करबला में शहीद थिया आहिनि। जे करबला जे मैदान में हज़रत अब्बास खे काहे थो त उमर बिन अली खे ॾींदो, उस्मान बिन अली खे ॾींदो। वाह वाह। अबू बकर बिन अली भी करबला में शहीद थियो। वाह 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 वाह। इहे टई शहज़ादा हू पंहिंजे किताब में 8 शहज़ादा, हाणे मूं रिवायत पढ़ी त 9 शहज़ादा हैदर करार जा करबला में शहीद थिया आहिनि। हाय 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 वाह। सरदार अली शाह तोखां सवाल थो करे जेको करबला जे मैदान खां से करबला में हुसैन वियो, पाणीअ जे करे तड़पिजी वियो, पाणी जे करे तड़पिजी वियो, खाधे जे करे तड़पी वियो। अचो मुंहिंजे रब खां पुछो, मुंहिंजा मालिक ख़ालिक परवरदिगार। हज़रत मूसा पाणी घुरियो 12 चश्मा निकली। हुसैन खे पाणी छो ॾियो? रब फरमायो त कलीमुल्लाह पाणी घुरियो, हुसैन मना कई। हाय हाय। मुंहिंजा मालिक हज़रत अयूब खे पाणी ॾिनई, चई त खुड़ी हण, खुड़ी हणण सां पाणी निकितो। अयूब अलैहिस्सलाम खे पाणी मिलियो, हुसैन खे। रब फरमायो हज़रत अयूब घुरियो, हुसैन न। मुंहिंजा मालिक हज़रत इस्माईल अलैहिस्सलाम पाणी तलब कई त अहिड़नि में पाणी ॾिनी, हुसैन खे छो न? रब फरमायो बीबी हाजरा इस्माईल पाणी घुरियो, हुसैन न। हाणे हेॾे तवज्जो, करबला जो मैदान, हुसैन अली बताओ हिकिड़ो नौजवान खूबसूरत कारा वारा आहिनि, वार कारा सोना नौजवान हसीन। हुसैन अली मकाम ॾिसी करे हुसैन चवे थो कहिड़ा हाय हाय तारुफ करा। हिन मैदान में मिटी हले थी पई, मिटी उॾामे थी पई, त सफ़ा लॻो पियो आहे। के अर्ज़ के कुर्बान वञा, मां जिन आहियां, छो आयो आहियां? ओ सुणा, इन जे करे आयो आहियां जो हुसैन तुंहिंजी मदद करण। हाय हाय। हुसैन फरमायो कीअं मदद कंदे? ओ सुणा हुसैन, सुलेमान अलैहिस्सलाम जे टाइम में जिन उथी चयो त बीबी बल्किस वारो तख़्त एतिरी देरि में खणी ईंदुमि जेतिरी देरि कचहरी कंदा हो। ओ कुर्बान वञा, मां तुंहिंजे नाने जो उम्मती आहियां, रब मूंखे पावर ॾिनो आहे। वाह वाह। हुसैन फरमायो ए जिन जे रब तोखे महबूब जे करे पावर ॾिनो आहे त मां हैदर जो खून आहियां। मां उन रसूलुल्लाह जो नवासो आहियां जंहिं इशारे सां चंड खे चाह कयो, सिज खे लतल वापसि वरायो। जे मां इशारो कयां छा रात खे हुसैन फरमायो हुसैन खे पाणी न खपे, हुसैन खे खपे त नाने रसूल जी गुनहगार उम्मत जे लाइ जन्नत खपे। वाह सुभान अल्लाह। हुसैन करबला जे मैदान में आवाज आयो, हे हुसैन, हे हुसैन, करबला जे मैदान में खबरदार थी जाओ। हुसैन साम्हूं निहारियो, खॿे निहारियो, पोइते निहारियो, सॼे निहारियो, हेठि निहारियो, मथे निहारियो। ए हुसैन खबरदार, मैदान में होशियारी सां वञिजो। हुसैन अली मकाम फरमायो त आवाज़ ॾियण वारा केरा, ए आवाज़ ॾियण वारा केरा, त आवाज़ ॾियण वारे आवाज़ ॾिनो, ए हुसैन मां तक़दीर आहियां। केर आहियां? तक़दीर। केर आहियां? तक़दीर जी हुसैन। छो हिन मैदान में ओ हुसैन मां हिते इन जे करे त तोखे ॾिसां। हुसैन चवे थो ए तक़दीर ॻाल्हि ॿुध। हुसैन तोखे ॿुधाए थो ए तक़दीर, भले तूं हुसैन खे आज़मा, भले हुसैन खे आज़मा, हुसैन जो सब्र, हुसैन जो ए हुसैन तोखे ख़बर आहे मूं तक़दीर खे कंहिं मोकिलियो हो। हुसैन फरमायो ॿुधाए कंहिं मोकिलियो थी? तक़दीर चवे थी मूंखे रब मोकिलियो हो। ओ तक़दीर जी हुसैन तोखे ख़बर आहे मूं हुसैन खे कंहिं मोकिलियो हो। वाह वाह। न सुण हुसैन तूं ॿुधाए, ए तक़दीर तोखे रब मोकिलियो आहे, मूंखे नाने रसूलुल्लाह। वाह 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 बेशक वाह। हुसैन आली मकाम करबला में पंहिंजा बच्चा कुहाया। छा कुहाया? बच्चा। छा कुहाया? छा कुहाया? बच्चा कुहाया। जिस्म में निशान है, खून हले थो, रक्त हले थी। त हुसैन आली मकाम तो असांखे सबक़ ॾिनो त मां हुसैन खून हलंदे, छो त रक्त वहे थी पई, वज़ू न बीहंदो, पर रब जे दरबार में हथ रखो। मुंहिंजा मालिक हुसैन जे रग रग जेका ज़ख़म खून वही हलियो आहे। अॼु दुनिया वारा क़यामत ताईं मिसाल वठनि त हुसैन न नमाज़ खां जुदा आहे न क़ुरान खां। बेशक बेशक वाह वाह। हुसैन अली मकाम तय्यम वज़ू कयो, नमाज़ अदा कई। हुसैन नमाज़ पढ़ी थो। वाह वाह। नमाज़ जो टाइम त कोन हो। त यज़ीद ने किथे बि धोखो कयो हो त हुसैन जी तलवार खे रोके कयो। हाय हाय। अॼुकल्ह त तव्हां असां वटि रुगो लफ़्ज़ इहो आहे, हुसैन मज़लूम आहे, हुसैन मज़लूम आहे, हुसैन मज़लूम आहे। हुसैन खे तो मज़लूम बणाए त क़यामत जे ॾहाड़े केरु छॾे। अल्लाहु अकबर। हुसैन ने नमाज़ पढ़ी आहे, रब फरमाए अञा नमाज़ फ़र्ज़ न थी आहे हुसैन ते, न हुसैन ज़कात ॾिनी आहे। रब फरमाए त जन्नत जे नौजवाननि जो सरदार। हाय हाय। हुसैन पंहिंजा बच्चा खुआए तुंहिंजे लाइ नाने रसूल जी उम्मत जे लाइ जन्नत ख़रीद करे, ऐं तूं चवे त हुसैन करबला में दर पुॼी वियो पाण जे करे। मां हदीस पाक महबूब करीम कायनात जे सरदार जी दर जी बुहारी जे रोकणी आहे, मके पाक वञे थी, पाणी ख़तमु थी वियो, निरी ख़ुश्क थी वई। अलाह जे दरबार में मुंहिंजा मालिक हाणे ॿी का। پاڻي ڪونهي ڪو اڃ لڳي آ، مهرباني ڪر ڪرم ٿئي، مئوء جي در جي ٻهاري مهرباني آ، مهرباني ڪر ڪرم ٿئي. اڃا دعا گهري بس ڪونه ڪئي ۽ مشڪي ڳالهه ٿي ڄڻ. مائي صاحبه وٽ پاڻي پي ڪري ڍو ڪيو، پاڻي کنيو، جي نوڪرياڻي جو اهو ڪمال آ، جنت جي نوجوانن ابوء جي ڪلهڙن تي سوار جو ڪمال آ. بيشڪ واه واه مرشد واه. حسين علي مقام نيزي تي قرآن پڙهيو. نيزي تي قرآن پڙهيو. نيزي تي قرآن پڙهيو. نيزي تي قرآن پڙهي ٿو اسان کي ڏيکاري ته حسين نه قرآن کان جدا آهي نه نماز کان جدا آهي نه دين کان جدا آهي. واه واه بيشڪ. پاڻ سردار جي آخر ۾ لفظ اهي چوي ته حسين توهان اسان کي در ڏئي ويو ته جيڪو حسين جو در نماز پڙهي قرآن پڙهي ۽ ٽن يارن سان پيار ڪري ته سمجهجان ته حسيني آ نه ته پاڻ سياڻو آ سمجهي وڃجان. واه واه. سردار علي شاهه عرض ڪري حيدر ڪرار شير خدا ٽن پٽن تي نالا رکيا. گهڻن تي؟ ٽن تي. امام حسن سرڪار ٽن پٽن تي، امام حسين عليه مقام ٻن پٽن تي. پوء سردار علي شاهه عرض ڪري ته ابوبڪر صديق جي پٺيان حيدر ڪرار نماز پڙهي آ. اما بي بي سچي خاتون جو جنازو حضرت ابوبڪر صديق پڙهيو آ. ڪنهن پڙهيو آ؟ ابوبڪر صديق. خدارا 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 پاڪن جي پس منظر نه ڏيکار. الله اڪبر. خدارا پاڪن جي پس منظر نه ڏيکار. اها حسين جي پيروي ناهي. خدارا حسين ته نماز کان پري ٿيو ئي ڪونهي. يزيدين چيو ته حسين جي تلوار کي ڪير روڪي؟ ڪهڙي طاقت آ؟ يزيدين خود مڃيو ته حسين جي تلوار کي نماز ئي روڪي ٿي، باقي مائي جو لال ڪو به مال باپ ناهي جو حسين جي تلوار کي روڪي سگهي. ان ٽيم ۾ نماز جو ٽيم ته روايتون ۾ مختلف روايتون اچن ٿيون، ٽيم ناهي. ڪن روايتن لکيو ٽيم آهي، ڪن لکيو ته ٽيم ناهي. يزيدين دري تي بيهي ڪري کي اذان ڏني آ، امام حسين المقام جي تلوار روڪي آ. ته سردار علي شاهه عرض ڪري فيصلو ٿيو ٿئي حسين علي مقام جنت ۾ زخم آ ته نيزي تي جيڪو آ ته نماز پڙهي نماز پڙهڻ کان بعد ۾ سر سجدي ۾ رکيو يزيدين سر الڳ ڪيو ته حسين علي مقام جو نيزي تي سر مبارڪ رکيو ويو ته زبان قرآن قرآن ڇو ته حسين علي مقام جي جڏهن ڪوفي ۾ گهمايو ٿي ويو ته حسين علي مقام جڏهن نيزي تي گهمايو ته هڪڙو شخص گهر ۾ تلاوت پيو ڪري. پنهنجي گهر ۾ اصحاب ڪهف جي آيت ڪيڏو نه اصحاب ڪهف جو واقعو جيڪو آهي تعجب وارو حسين علي مقام حڪم ڏئي ڪري چيو ته اتي اصحاب ڪهف جو تعجب وارو واقعو لڳو ته شاهه حسين جو ڪربلا وارو واقعو جو تعجب نه ٿيو. ائين چوندي حسين جي زبان تي قرآن جاري ٿي ويو. پوء حسين چيو ته منهنجي ناني واعدو ڪيو آهي ته منهنجي آل قرآن کان جدا ٿي نه ٿيندي. پوء جيڪو حسين عالي مقام سان پيار ڪري اهو قرآن کان جدا نه هوندو. الله کان دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان اسان کي حيدر ڪرار شير خدا سان پيار ۽ ان جي سڀني ٻچڙن سان پيار ڪرڻ جي توفيق عطا فرمائي. سردار علي شاهه عرض ڪري حسين جي شهادت ڳائي ٿو پيو. سردار علي شاهه توکي عرض ڪندو ته ير حسين جو پڳدار ڀاء جيڪو آهي ته حسن سرڪار آ. حيدر جو پڳدار پٽ حسن سرڪار آ، ان جو به شهادت ڳايو ته ان کي به ته شهادت ملي آ. الله کان دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان سڀني کي حيدر سان محبت ڪرڻ جي توفيق عطا فرمائي. مون عاجز جو ڪارجو ڪرڻ وارو پنهنجو آقا.